السلام علیکم ویورز ویلکم ٹو مائی چینل ہولی قرآن ریسیٹیشن ویورز آج آپ کے لیے سورۃ توبہ کے رکو نمبر 13 کی قرأت لے کے آئی ہوں ویورز سورۃ توبہ کے رکو نمبر 13 میں آیت نمبر 100 سے لے کے آیت نمبر 110 تک آیات ہیں۔ اس سے پہلے ویورز میں آپ سے کہنا چاہوں گی کہ میری ویڈیو کو آگے تک ضرور دیکھیں۔ اگر آپ کو پسند آئے تو اس کو لائک کر لے، اس کو دوسرے کے ساتھ شیئر کر لے اور سبسکرائب کر لے اور ساتھ میں لگی بیل کے آئکن کو کلک کر لے تاکہ آنے والے وقتوں میں آپ کو میری آواز میں قرأت کا نوٹیفیکیشن سب سے پہلے ملتا رہے۔ تو آئیے ویورز سب مل کے پہلے درود شریف پڑھ لیتے ہیں، اس کے بعد سورۃ توبہ کے رکو نمبر 13 کی قرأت سماعت ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذلك الفوز العظیم۔ وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة مرادوا على النفاق لا تعلموهم نحن نعلموهم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا فالله أن يتوب عليهم إن الله غفور رحيم خذ من أموالهم صدقات تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلواتك سكن لهم والله سميع عليم لم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة وينبئكم بما كنتم تعملون وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله عليم حكيم والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون لا تكن فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين ومن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير من أسس بنيانه على شفا جرف نار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين لا يزال بنيانهم الذي بناه ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم والله عليم حكيم صدق الله العظيم۔